Fotoasî sunar. شباشی فرهاد دلال سرخاتی خیراتون همه میوان چاوی میگه زاویه هر بجی فرهاد میدلی تخاری ماشاءالله خودت بیلی حالا بنی دیلان حالا. Oy, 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 çan. Hemî mêvan misafira xêr hatiye ser sera. L L C C C C C L C L Yalla baba. Haydi bixêr bin ser sera û ser şeva pîrozî bî înşallah. Malê we. Haydi Kıvanç. Hele mendi, hele mendane, çağır eşkan, ya kirlane, senin şu ne bidillane. Hele mendi, hele mendane, çağır eşkan, ya kirlane, zerimeş, ya bidillane. Hadi hadi Hasan'ım, ver ver, bir şey bak hadi. Haydi kız. بله شما شدی رسالتی جهانگیر جهانگیر و مصطفی دیاندنام هر دو چون تنر من شیار برواری شما شیار جهانگیر جهانگیر و مصطفی دیان خیراتنا همون میفانا و سر بنه دیرانه و شامه جنرال شیار برواری خیرات سسرا. Ya. Hele mendi, cadır cadır kirmin, qaval gotin, ulan şan, gedi hey hotin. Hele mendi, cadır cadır kirmin, qaval gotin, ulan şan, gedi hey hotin. Sikma, sikma, tamam. Ya. Haydi baba. Ah dundum kenay merana, zilfe süret serdana. Dundum kenay kurdana, zilfe süret serdana. Bir oğlum havara, şerkir kavam merana. Bir alim ay havara, şerkir kavam merana. Ey خانه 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 بینه صبانه شر شاه اعظم یه سر آنه قربانه. Ey خانه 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 خاندم dümme kelane şeri şahi ecemma ve servane kurdane. بله طرف احمد اینا شما شدی سر خاطر صحبت محمد جان. طرف احمد اینا سر خاطر سر بینید گوگندی. آمدینا سرخاتی جامعه نگوزامی آمدینا سرخاتی همه مهمان مسافران آمدینا سرخاتی هر چام شیار برواری خیرات یساس. خان ببشی گلی گلی خواب خوش بکن شر خواب سر بکن کارو خبات ببنه خودیه واری خواب گم بکن کارو خبات ببنه خودیه واری خواب. خانه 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 آمد به می زبانه شر شاه عجم یه سردان کردانه. Ay خانه و خانه و خانه خانم دمه کلانه شر شاه عجم و سربانه کردانه. Hadi bak. Gel gel bırak. بله شما شدی رسالت سالت زوبی قهرمان سرخودی زوبی آیلا زوبی سالت زوبی قهرمان سرخودی زوبی آیلا زوبی. Baba bunu biraz alır mısın? Sanat Zobi قهرمان سرخودی سر دیلان خیراتنا میبانا سلام اولا شخص سرخودی چامی گوزاما خیراتنا همه میوام صبرaya. سلام اولا شخص سرخودی چامی گوزاما خیراتنا همه میوانا. اولا شخص سرخودی سر بینه گوان چامی گوزاما. Hadi. Ay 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 ay. Eşum suka Diyarbakır, derye. Berçava. Alo, yalla. Şabaşa Sami Sobi Mazlum Doğan'a Sakıca Şomen Sobi Sobi Selamet Tamam Eyvallah Sergile Şomen Kıratıyor Sarsano. Ay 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 Diyarbakır şarderinem Dile geldi meberinem. Ay kayık boy terörine Gezma beje bixayine. Vay kayık boy terörine Gezma beje bixayine. Ay Diyarbakır, Diyarbakır, Bakerkenin bir yerdeki. Ay Diyarbakır, Diyarbakır, Bakerkenin jide hazır. Şabaşa Hanım Safatı Doğan Şamil Muzamoy Şabaşa Hanım Safatı Mahmut Havada Kara Hürü geliyor. Şabaşa Hanım Safatı Asım Ercan Kıratına Sarsano. Şabaşa Hanım Safatı Kıratına Hamid Hanım Sabra Cenab Perviz Sarsano. Şabaşa Hanım Safatı Hamid Muzamoy Sami Selamet'e Hacı Cenab Kıratı Sarsano. Selam kalbi inşallah. Hadi, hadi. Peki sen de var nereye ha? بله شما سمدر خان سر خدرامی گذاب حجی جناب آخرات سر جواب. بله شما عجیب دلال برای عجیب دادر سر خودیان خیرادر حنم ایوانم صبره چارم گذابانی زمان امامات هم دادر برای هیرو جناب قلبی من زمان عجیب سر خودیان گذابی خیرادر حنم ایوانم صبره چارم گذابی خیرادیان شما شما حمید سر خودیان گذابی خیرادر تمام مسافرات خیرادیان سر سرا. Yalla sen inşallah. Hadi, çek, çek. شباشا شما این چیه؟ سر خودیا زامی آینه زامی شما این چی خیرات سر شما. Tamam. Tamam canım tamam. بله شما شو دیاری از طرف باب زامی باب زامی. خودیا زبادیا محمد جان خیراتی سر سرم. شما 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 سر خودیا زبادیا محمد جان. شما شما بسخالت زبادیا قهرمان سر خودیا بگو زبادیا خیراتی را می‌کنم خیراتی سر سرم. شما شما ایمن فرخ پیروز بایم قسمه می‌خوام خیراتی را می‌کنم هر بشین داداخ نادن چلی خیراتی سر سرم. آه dilber ründi bir hoş xeberi Canamı dilberi diyaramı Benzer dilim tay qelbi xudani. پیروز بایم قسمه می‌خوام خیراتنا می‌فانم هر بشی داداخ نادن چلی خیراتی سر سرم. آه dilber ründi bir hoş xeberi Canamı dilberi diyaramı Benzer dilim tay taxti xudani Gazi dikim ey dilberi matı nizami Benzer dilim tay taxti xudani Gazi dikim ey dilberi matı nabini. Hadi. بله شما شام خالی زاوی هم سر خاطر خیراتنا همه میوان مسافره هم خیراتنا صدیق مالگاز خیراتنا وی سر سرا. شما شام خالی زاوی هم سر خاطر شاوی بگو زاوی خیراتنا صدیق مالگاز خیراتی هم خالی زاوی سر خاطر خیراتنا صدیق مالگاز خیراتنا همه میوان مسافره خالی زاوی سر خاطر خیراتنا صدیق مالگاز و سر بین دیلانی خاله زاوی صدیق سر خاطرات چاوی صدیق مالگاز خیراتنا همه میوانم خیراتیه سر سرا. یا بابا شب شب اسمام زاوی سرقان سر خاطر چاوی میگو زاوی زاوی محمد جان خیراتیه سر سرا. شب شب سرقان سر خاطر چاوی دایکا خواه بابی خواه خیراتنا همه میوانم خیراتیه. شب شب مام زاوی رشید سر خاطر خیراتنا همه میوانم مسافرام سر بین دیلان خیراتیه سر سرا. هره. شباشا اولا شبی سر خاطر زابطیا محمد جان خیراتنا همه میوانو. شباشا اولا شبی سر خاطر جامی بگو زابی خیراتنا همه میوانو مسافرا. اولا شبی سر خاطر سر بنی گوبندی جامی بگو زابیا. اولا شبی سر خاطر خیراتنا همه میوانو مسافرا. لیمانه یانش بابا. شب شب کاجین منک شب خیراتنایی گلم خیر بیم. سم خاطر شویم بیگو زاویه دان بیگو زاوا پیروز که. کاجین منک شب سم خاطر خیراتنا همه میوانا زاوات یا محمد جان. سم خاطر فوتو آسی پرودکسیون. هر دو چاوین گنرال شیار برواری. هنوز پس آسی بیگو چاوی منی. شب شد دیارش طرفی. کاجین منک شب سم خاطر خیراتنا همه میوانا مسافرا. شباشا کاجین منک شب خاطرم بابی زاوی خالی عثمان که خوشی های خیراتنای سرسرا گل بابا. شباشا نام زاوی عید دادا پیروز بحیا بیگو زاوی خیراتنا همه مهوانا چام شیار برواری خیراتنای خیر بی سرسرا. بله شباشا نام زاوی عید دادا سر خاطر خیراتنا همه مهوانا پیروز بحیا بیگو زاوی چام شیار برواری خیر بی سرسرا گل بابا. شباشا کاجی منک سر خاطیان سر خاطراتی سر خاطرات چاوین مور میکروفون اکیبی حتی مرسینی هزار سلام و ریس کاجین منک سر خاطرام چاوین علی آسون دوسته خواهی قدیمی خیراتیه سر چاواتیه. Ay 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 de peşine de peşine o dest mala dest abejinem Hemla terevşa govende yav ki Rasul evendinem De peşine de peşine o dest mala dest abejinem Hemla terevşa govende yav ki Rasul evendinem Gez ya berdel. Kaşa Hurmuz li barînim Serê berçem girto bikêşe eşqa dila bievîne Herê çek Şabaşa Ferhata سر خاطر سرکش گوندی ما می‌خوان همیم فرستم خاطر سرکش گوندی ما می‌خوان همیم خیرات نوی سرسرا. شباشا بسخالتی زوی قهرمان سر خاطرم توای میوان و مسافرم زامات یا محمد جان خیرات یا سرسرا. شباشا اولا شبی سر خاطرم بیگو زوی خیراتونه همه میوان خیر بی سرسرا. شباشا بارش شاداول جبو خاطر صلاح الدین دمرتاش. شباشا بارش شاداول جبو خاطر همه زندانی و خیرات یا خاطر رخی صحنه والا کنگرشه. Her nergiz mişmerteye evro kevhem davetinem Keyfa dili bidid nate davet hemib dililinem Her şavreş mişmerteye evro kevhem davetinem Keyfa dili bidid nate davet hemib dililinem Yari edu eman bote sozate daim cebinem Sübe evari mal babe em bodete xazgi yala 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 her inadan Aho yala yala. Sen xeribe inşallah. بله شبا شد یه طرف علی آسلان سب خاطی هاتون حاضر بینا گنرال شیار برواری مالبات داداقلارا هیرو گرشینا میر خیر بین سرسرا. باز ممنون. چگه؟ اوکی. هیچ. لخا. اوکی تمام. حالا. Kence hediydi kence. Yala. لحال ما شكر ويل ما شكر قرنا وبارا امل ما شكر لحال ما شكر ويل ما شكر لاوينا وبارا امل ما شكر لأن يلكر شمبيه وكر عجب دنيا خراب ما كر لأن يلقر شمي وكر عجب دنيا خراب نكر. ألو سترانه دیار از بوی سرکش گوان امام رحمی خیرات یا سرا. آی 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 هل هواي ويل هواي كون عوضها للهواي. Baş ağayı. Allah şedo billah. Lekeydu bendan giredayı Osman ağa, Tıxeş ağayı. Öyle be başı. Çek. Ay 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 ay. Ne bejev, ne bejev, kesinlikle ne bejev, ne bejev ez. Ya jwanım maqiluxa, ne danım tu ne bejev ez. Ya jwanım maqiluxa, ne danım e daştera bejim hanım, daştera bejim hanım, şerti u ne bej, nu bale, şerti u ne ni, şanu xale, ne canya te fayde naki, canya te bxude beş para naki, jber xwînate, ya teala jber xwînate. Hare, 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 hare. De hara ve har, vi hara ve har, hara ve har. Di beçi xubiye kade surek min tünevi. Strana diyar şavi Kajin. Kajin menekşe evi darım dile tabi xir bey sen sana. Çek, çek. Şabaşa serkana sevxat şavi general şiar bervarim. Basım. Yarbay Sinan hey bici maşallah. Si yarbaya. Yala yala mamnun. Çek bra. Beli. Şabaşa Halil sevxat ya. Mame govenda mame Sadiq Malgaz خیراتناوی سسرا. شباشا خلیل sevxat ya govenda mame Halil Malgaz. Sadiq Malgaz خیر بی. شباشا خلیل sevxat ya خیراتنا. مام خواست صدیق مالگاز خیراتناوی. شباشا خلیل sevxat ya مام خواست صدیق مالگاز. خیراتناوی خیر بی. شباشا خلیل sevxat ya خیراتنا. مام خواست صدیق مالگاز خیر بی. سسرا. شباشا خاجین منکش sevxat ya. خیراتنا مهدی مالگاز خیرات ya سر شبا. Yaş devetum narini uterindi utu torini ne yaş devetu narini uterindi utu torini dagot ne geçtem rabejim beslitem nemini rasta ukutu ya cani besne yakın şirini rasta ukutu ya cani besne gelek Hare, şirini her her vi her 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 دی بچیم خوبیه بقلاوام خوده من تنوه. یه یه. Aynen. وای بابو. Haşmet Aduna. بله شباشیا کاجین منک سب خاطیان سر خاطرا چاو سینانم ماشاءالله سرنامه میشه. E tabi tabi. Her. شباشیا سرقان سب خاطیان هر دو چاوین ادریس مولا خیراتناوی سر شباب خیر بید. شباشا سرقان سب خاطی هر دو چاوین رینا سیلهان چاوین کلبک اودای خیر بید سر شباب. شباشا کاجین منش سب خاطی چاوین رینا سیلهان چاوین کلبک اودای خیر بید. خدا نه دست تلی زیریم خیر بید سر سرا. Hadi kelebek. Yala. Hadi canım. İnşallah خدای و نهلی دایی 5 میلیون دایی خستی. ای شاباشا خلیل سب خاطیان. شاباشا اولا شابی سب خاطی خیراتونه همه میوان چاوی میگو زاویه. شاباشا اولا شابی سب خاطی که خوشا دعوت خیراتونه همه میوان خیر بی سر سرا. Hadi baba. Vay vay vay. شاباشا Kesin. کاجی منکشه. Sefxatê Egî Şerîf û xêratina wî. Şabaşiya Cihangir Cihangir oğluya sefxatira strana dahol şer inşallah dibêjin. Çavê te xwaro şêro ser çavo. Alo. Şabaşiya Ömer Seçen sefxatiyan xêratina Abdüselam deda xêratiye sesero. Hadi. Bravo Tara. Ne bu hatıra xwedî. Faq faq. Hadi ramla bir muhatap. Eke sakar neke kurban aşağı. Oho. Hadi. Haydi bizi sesero. Ahov, dahol, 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 dahola şer gurme gurme, emberin adım ve meydanı. Le daholu şer gurme gurme, emberin adım ve meydanı. Ay goben gerya dume dume emberin adım ve meydanı. Le goben gerya dume dume emberin adım ve meydanı. Li seranserê bixetê ji ber dengê vê heybetê li seranserê bixetê li ber dengê vê heybetê. Of daholu şer gurme gurme emberin adım ve meydanı. Alo. Gelin evana xwe dawetê dijî kesê bila silahane teqînin me rica şewa. Silahane teqînin xwe xweş Şabaş Samira Hasan Hoca Şomi General Şiyar Berwari Az memnun. Sağ selameti xeyratına Ömer Sakçak Çavi Ferid Nazdar xeyr bی سر چاوا بی. بله شاباشیان دیار چا داول جبو خاطری جیاوی خیر بی سر سرا. شاباشا دیار چا داول حسن خاطری چاوی حجه گریا خواه الله بی یا سخته خوش است برم سیکنم بام. شاباشا دیار اشترا به حسن بنگی جبو خاطری خیر هاتنا شاهین بنزر خیرات یا سر چاوا. شاباشا محمد برواری سر خاطی امپراتور شیار برواری. Az pısmanı محمد devam. برواری سر خاطی خیراتنا همه مهوانا. چاوی سلحدین دمرتاش خیرات یا سر چاوات یا شاباش دیاریش طرفی دوغان بابایی سر خاطی قسمان خواه عزیز قدیر دانش خیرات یا سر چاوات یا. Bravo. Welili. Çal çi çi. Rojava şeru cenge emberin adım ve meydanı. Hal rojava şeru cenge emberin adım ve govendi. Letiru kevan rume rume emberin adım ve govendi. Letiru kevan rume rume emberin adım ve meydanı. Ay li seranserê bixetê. Heybetê li berdengê vê heybetê li seraserê û vê nixetê ji berdengê vê heybetê. Hayda holu şer gurme gurmem em bernadın ve meydan. Hadi bom. Arşen kişi sem xati her du şavet imparator şiyar berwari. Bas memnun. Sat بگه دیاری می شاوید ای چه بخاری بخیراتی سر شاوم. Hadi bom. Hadi. Koma bervari. Gel baba gel. شباشا سرقان سرخاطرا شیر قفسیم تایبه سرخاطرا هر دو چامه صلاحالدین دمر خیرات یا سر شاوات یا اوه آنا گل بابا. Yalla bom. شباشو دیاری از طرفیم برازی مختار جبو خاطریم مختار نور محلسیم نسیم چاقداولو.